اوا ڇوڪرا پاڻي ته کڻي آ. ها استاد آڻيان ٿو. آيو آ مار پئسي. سڀ صحافي ٿيا آهن. خدا جي مهرباني. ابا چانهه صفا آئل نه پيارجانء گلاس کڻي اچ. ابا گلاس پاڻي اچ اندر. هو ها ڌوتي نه گلاس ته. سائين ڌوتل سرف سان ڌوتو سي. ڇا آڻيان؟ چانهه زبردست چانهه کڻي آ هڪڙي بسڪيٽ به کڻي آ ڪيڪ هجي ته ڪيڪ کڻي آ نه ته بسڪيٽ. حاضر سائين حاضر. جلدي جلدي. اڙي ڀائي ادب ادب ته نٿو هلائي نه؟ پڪ نه؟ هلائي؟ بسڪيٽ موڪل هوڏي چانهه سان جلدي اچ جلدي. ابا هڪڙي چانهه موڪل جلدي ڪر هڪڙي. اڙي صاحب ڇا حال آ؟ صحافي ٻيو خير آ؟ الحمدلله. غريبن جو پاڙ پٽي ٿو نه. بس صاحب ڪم هلي ٿو تون ڏي حال وحال ڪهڙي چونڪي تي آ؟ مان ڪهڙي چونڪي تي آهيان اهي نه جو ڪوئي ڦاٽڪي کان. اي صفا ائين سائيڊ ۾. ٽرڪ وارا بيهن ئي ڪونه ٿا. صاحب توهان جي گرم چانهه مان رکان ٿو سي رکان ٿو مان رکان ٿو. هي ڏسين ٿو نه بيرا وينچن به ڪونه ٿا هي ڏسين ٿو نه هنن جو چانهه پيئڻ به عذاب آ. صاحب چانهه پيتون هاڻي ڪلهوڪا پئسا ورهيل اٿئي. ائين مذاق ٿو ڪري. ڏي حال وحال. الائي ڇا جو. چيئرمين کان اي يو سي ڍوري واري کان وٺي ٿو پئسا نه. بس صاحب ڪم هلي ٿو. ها. ها تون ڏي حال وحال. يار ڊيزل وارن مان ڪم ٿورو پٽجي ٿو باقي حال پورا آهن. هائو. ها ها. مان ٻڌو آهي ڏاڍو غريبن کي تنگ ٿو ڪرين وڏيرن کي ڇڏي ٿو ڏين. ڇا ڪيون سائين نظام ئي اهڙو ٿو هلي نه پئسا نه هجن ته ڪاڏي وڃن. نظام ائين ناهي ڏس ائين نه ڪر هروڀرو. اسان صحافي چپ آهيون ته چپ رهڻ جي. صحافين جو به خبر آهي مونکي ها چيئرمين کي بليڪ ميل ڪري پئسا وٺون ٿا يو سي چيئرمين کان بليڪ ميل ڪري پئسا وٺون ٿا ڪهڙو غريب جو ساٿ ڏنو اٿو ها. تون ته ڏي حال وحال تون اهو وڏيرن کي ڇڏي ٿو ڏين غريبن کي وري ٻه ٽي پاتر به هڻين ٿو وري 5-6 هزار ڪڍين به ٿو ڊيزل به ٽپائين ڀنگ به ٽپائين چرس به ٽپائين تون ڪهڙا سٺا ڪم ڪيا آهن ها. وڏي ڳالهه آهي يار. هڪڙي چانهه مزي جي ناهي. ابا هيڏي ڀر. جوا وارن تي ڪڏهن به ڇاپو هڻائين. هاڻي جوا وارن تي اسان ڇاپو هڻون ٿا ته توهان جهڙا صحافي اچي چون ٿا ته ٻه فليٽ ڇڏي ڏيو نه. ڇڏيو منشا تي سرعام ٿا هلرايو جوائون سرعام ٿا هلرايو تي اسان تي ڊاڙ ڏي هن کي پئسا ڏي جلدي ڪر. مان ڪاڏي پئسا ڏيان ڳالهه ته ٻڌ ڪمايو ٿا توهان اسان پگهار تي اسان جو گذران آهي وري چئو ٿو پئسا تون ڏس. يار پگهار تي گذران ناهي توهان جو. ڏي ڏي جلدي ڪر نه ته پول کوليندومانء سڀ مان هن مهل ئي پوسٽ رکايان ٿو سڀ تنهنجا ويڊيا جو ڪن هن مهل ئي. 15 سولر ورتي يو سي چيئرمين کان 15 سولر. ڇا پروف آ تو وٽ؟ ها ڇا پروف آ تو وٽ؟ پاڻ چيئرمين مونکي ٻڌايو. چيئرمين توکي ٻڌايو؟ هڻس نمبر. ها نمبر هڻس. وٺ ماڻس نمبر ماڻس هڻس مان. اڙي چانهه جي پئسن جي ڪري پول پڌرا ٿو ڪرائين. جلدي ڪر ڏي نه ته ايس ايچ او کي ٻڌايان ٿو پر ايس ايچ او مان کي ڊڄان ٿو هلڪو سپاهي آهيان. ڪيان ايس ايچ او فون. الله الله ڪيو چڱي طرح صحافت هلائي چا صحافت جي معنيٰ ڇا آهي؟ پئسا به اسان پوليس وارا ڏيون. ها ڏيندي سڄو مال توهان صحافي کائو. تون ئي ڏيندي بل تون ئي ڏيندي بل. پوليس وارو آن چور آن ڊاڪو آن صحافي آن هي صحافت آ شرم نالي ڪجهه آهي؟ اري خبر آ تون چپ ڪر خبر آ ڙي چانهه واري جا پئسا رهيل اٿو وٺو غريبن جا. اري بابا اهو مهيني تي ملندو. مهيني تي ملندا. مالڪ مان سان ڳالهائي. ٺڳيون ٺوڙيون ڪرين بليڪ ميل ڪرين حرام ماڻهو کي صحافي تون ۽ تون پوليس وارو تون ڀنگ واري کان پئسا وٺي چرس واري کان وٺي اٿو بابا وڃو پئسا مان ٿو ڏيان وڃو وڃو توهان پئسا مان ٿو ڏيان شرم هجيو صحافت ۾ انهي پوليس ۾. هن مهل چانهه جا پئسا ڏي هاف چانهه جي ڪري پول پڌرا ڪرائي. اڙي خبر آهي خبر آهي هو ڪهڙو سان ميرن جي عزت آ. وڏي ڳالهه آهي. جان ڇڏيان ڇا ٿي يان. هل هل اتي هل اتي قرآني ته آهيو نه صحافي.